ئالدى بىلەن مۇشۇ يەرگە كەلگەن بارلىق شەرقىي تۈركىستانلىق ۋە ئۇيغۇر قېرىنداشلارنىڭ ھەممەڭلاردىن ئاللا رازى بولسۇن. ھەممەڭلارغا مەلۇم بولغىنىدەك، بۈگۈن ئۈرۈمچى قەتلىئامىنىڭكى 12-يىلى. گەرچە ئۈرۈمچى قەتلىئامى 12 يىل بۇرۇن بولغان بولسىمۇ، شەرقىي تۈركىستاندا ئىرقىي قىرغىنچىلىق تا خىتاي تاجاۋۇزچىلىرى شەرقىي تۈركىستان زېمىنىنى بېسىپ كىرگەندىن بېرى داۋاملىشىۋاتىدۇ، ئەزىز قېرىنداشلار. ۋە بىزنىڭكى بۇ ئىرقىي قىرغىنچىلىقنى توختىتىشنىڭكى بىرلا يولى بار. ئۇ بولسا دۆلىتىمىزنىڭ مۇستەقىللىقىنى ئەسلىگە كەلتۈرۈش، ئەزىز قېرىنداشلار. ھەممىمىزنىڭكى مەجبۇرىيىتىمىز بۇ. ھەممىمىزنىڭكى قىلىش تېگىشلىك ئىشىمىز بۇ، ئەزىز قېرىنداشلار. يالغۇزلا بىر تەشكىلاتنىڭ، بىر كىشىنىڭ ياكى بىر گۇرۇپپىنىڭ ئىشى ئەمەس، ئەزىز قېرىنداشلار. بارلىق شەرقىي تۈركىستانلىق، ئۆزىنى شەرقىي تۈركىستانلىق دەيدىغانلارنىڭ، بارلىق ئۇيغۇرلارنىڭ ۋەزىپىسى، ئەزىز قېرىنداشلار. شۇنىڭ ئۈچۈن بىز ئۆزىمىزنىڭ شەخسىي مەنپەئەتىمىزنى قايرىپ قويۇپ، شەخسىي زىددىيەتلەرنى قايرىپ، ئۆز نەپسىمىزنى قايرىپ، مەنپەئەت، شۆھرەت ۋە ياكى باشقا تامالارنى قايرىپ قويۇپ، ئەزىز قېرىنداشلار، دۆلەتچىلىك ئىدىيەسىگە بويسۇنۇشىمىز كېرەك، ئەزىز قېرىنداشلار. شۇ يولدا مېڭىشىمىز كېرەك. بىر ئىنساننىڭ كەينىدىن ئەمەس، دۆلىتىمىزنىڭ بىر ئىرادىنىڭ بىر يولىنىڭ كەينىدىن مېڭىشىمىز كېرەك، ئەزىز قېرىنداشلار. بىزنىڭكى مۇستەقىل دۆلىتىمىز بولماي تۇرۇپ، ئەزىز قېرىنداشلار، بىزنىڭ كىشىلىك ھوقۇقىمىز، ئەركىنلىكىمىز، دىنىمىز ۋە ياكى باشقا ھەقلىرىمىزنى قوغدىيالمايمىز، ئەزىز قېرىنداشلار. قاچان دۆلىتىمىزنىڭ مۇستەقىللىقىنى ئەسلىگە كەلتۈرەلىسەك، شۇ كۈنى بىزنىڭ ئەركىنلىكىمىز بولىدۇ، شۇ كۈنى بىزنىڭ بايلىقىمىز بولىدۇ، شۇ كۈنى بىز دىنىمىزنى ھەقىقىي ئىبادەت قىلالايمىز، ئەزىز قېرىنداشلار. شۇنىڭ ئۈچۈن بىز ھەممىمىز كۈچىمىزنى دۆلىتىمىزنى ئەسلىگە كەلتۈرۈش ئۈچۈن كۈچ چىقىرىشىمىز كېرەك. مەيلى قەلەمدىن بولسۇن، مەيلى قولىمىز ئارقىلىق بولسۇن، مەيلى ئىشىمىز ئارقىلىق بولسۇن، مەيلى پۇلىمىز ئارقىلىق بولسۇن. ھەممىمىز بۇنى، دۆلەتچىلىك ئىدىيەسىنى ھەممىمىزگە سىڭدۈرۈشىمىز كېرەك. قېرىنداشلىقنى دەپ، تۇغقاندارچىلىقنى دەپ، مەنپەئەتنى دەپ، دۆلىتىمىزنى، ۋەتىنىمىزنى، مىللىتىمىزنى ساتماسلىقىمىز كېرەك، ئەزىز قېرىنداشلار. ئاللادىن ھەممىمىزگە بىرلىك، باراۋەرلىك تىلەيمەن. ئاللادىن ھەممىمىزگە ئىنساپ، كۈچلۈك جاسارەت ئاتا قىلىشىنى تىلەيمەن. ئاللادىن ھەممىمىزگە بىلىپ بىلمەي ۋەتىنىمىزگە، دۆلىتىمىزگە، مىللىتىمىزگە خىيانەت قىلىپ قېلىشتىن، خائىنلىق قىلىپ قېلىشتىن، ساتقىنلىق قىلىپ قېلىشتىن قوغدىشىنى تىلەيمەن. ۋە سېپىمىزدىن خائىنلارنى، مۇناپىقلارنى، ساتقىنلارنى، جاسۇسلارنى يىراق تۇتۇشىنى تىلەيمەن. ۋە يولىمىزدا شۇ تېزدىن شەرقىي تۈركىستاننىڭ مۇستەقىللىقىنى ئەسلىگە كەلتۈرۈش ئۈچۈن ئۆز پاناھىدىن ياردەمچىلەرنى ئەۋەتىشىنى تىلەيمەن. ئاللا ھەممەڭلاردىن تەكرار رازى بولسۇن. ئەسسالامۇ ئەلەيكۇم.